Bon, الفلاون وما كنا نوبم على كل تمديت ان شاء الله وندخل مع ال live في 8 bien sûr. ماشي لين ماشي لين مسرحة كان كاد يروح كان كي كان نعاود خاص قدي بالون la guerre توريس commencée باش وليت تفهم كان مليح مليح. la guerre توريس commencée ولي ساعة الحاجة يدي أحقر برا السقا مدوريت. voilà, أرجو يا حتى abonner من تخدم على اليوتيوب en cas دي وين en cas دي وين الفيسبوك تسمى مو تقع تبارطاجي من اليوتيوب وحتى abonner من اليوتيوب يوكل. عندنا ركاب جهد اليوم عندنا juste la chance. voilà با أرجوت chaque jour ندخل مع live في 8 كل يوم الساعة مكونيس أما تمطو تما دركاز يعني jamais ولا بروغة أحق ربي أسكر أبو مدنا نكون شوف كل سنة غاد نية في النسخة والسنة غاد قلع فينا والسنة أكن تخضع تسوى خضع أكن تخضع تسوى خضع. voilà المشكلة ودينا كان شو جدو كيما نقول شو جدو كيما نقول la guerre commencée وين ساعة حاجة l'harcèlement l'harcèlement, les menaces, en otage, chantage, خدمة شوني هو نعم دي la justice, je suis là. انت تفهم تلام je suis là. حسينا كميني باك تروح كان كي كان ها هو تغافض هكا سياك متكونتاكتي فات bloquer ضي bloquer ضي l'avance mais تجبدها كل عاري العاري ما كنت تجبدها jamais مسرحة. voilà وندير عتين بات نوني نظام قاس القلاري اسيكا قلا شحال date le 6 سما زكا وندخل مع ال live le 7 زكا دو سنين ندخل مع ال live le 7 mois de novembre كي مشغوليت مشغوليت مليح. eh ben وندو على كان allez live ثلاثي ثلاثة سون وكنت عندي نوك اليوتيوب après تخدم على اليوتيوب encore بيني la page خاصو حتى abonner اليوتيوب encore بيني الفيسبوك زمان ثاوين ديوت connexion تاع mot de passe يعني تفراد انت تاع مود مود سنت باش وكلا ثاوين باش كان غير يطفنو en otage زمان ما يطفنو en otage وشي شو ساعة غير ماسنجر والله ما ساعني الفيسبوك ni الماسنجر هو 14 قارونين parce que découvre هذا نوع وفع la boîte email فتح la boîte email كذا كذا ايوا كنا هذا وين بعد soit des يطفنو en otage عاش وليت توطى en otage لكن تبغى تخدم كاين يخدم اكثر ودينا تنبت نظام كازا ارجو تغاز كان le 7 درت نيين في 8 انطلق الدعوة تنبت.